خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق گزشتہ دنوں خاران شہر سے سروان جاتے ہوئے راستے سے دو نوجوان عاصم قمبرانی اور بلاول قمبرانی کی جبری گمشدگی کے خلاف رشتہ داروں اور بی وائی سی کی جانب سے ریڈ زون کا داخلی راستہ بند کر کے دھرنا۔ دھرنے میں لاپتہ نوجوانوں کے رشتہ داروں، سیاسی قبائلی شخصیات سمیت کالج اسٹوڈنٹ کونسل کے رہنما اور مختلف سیاسی جماعتوں کے رہنماؤں نے بڑی تعداد میں شرکت کی۔ احتجاجی دھرنے سے سیاسی اور قبائلی شخصیت داد جان قمبرانی، حاجی بشیر احمد قمبرانی اور بلوچستان نیشنل پارٹی خاران کے ضلعی ترجمان اور ایگزیکٹو کمیٹی کے ممبر ندیم بلوچ سیاپاد نے وائس آف مکران سے بات چیت کرتے ہوئے کہا۔ ترا معلوم ہے کہ 8 تاریخ ءَ 4 بجہ، 5 بجہ منی دو برازاک گونڈیں نو عمریں، 13، 14 سالے عمرے کتا، آشا سراوان ءَ بازار آتت، شود پدا لاپتہ بوتگ۔ صرف آوان یک لیکے بوتگ کہ آوان کال کرتگ کہ ہمے پدا فورسز کپتگ ات و ہمارا عنقریب گرگ ءَ۔ سر، چہ ٹیم ءَ بوتگ؟ تقریباً شام ءِ ٹیم ءَ بوتگ۔ اور ہما اے مروچی دھرنا ءَ رد داتا پہ ہماوانی بازیابی ءِ خاطر کہ اے باز غلطیں یک ٹرینڈے۔ ہما شا انتظامیہ فورسز ءَ اپیل کناں، مطلب، یکی سر اگر جرمے است تو آئی پس و ماساں یا گشتن اطلاع بدن کہ تئی مردم مجرم انت، ایشی تدارک ءَ تو وت بکن۔ اگر آئی پس و ماساں کرت نہ کرت یا آئی قبیلہ کرت نہ کو، شود پد گورنمنٹ پاکستان آئی قانون ہرچی کہ آئرا سزا دات کناں، آ مستحق انت۔ لہذا ہما یک اپیلے کناں کہ اگر ہمے مردمانی سرا جرمے است تو ہما وت تیار ایں کہ ہما وت ایشاں گوشیں کہ شما مجرم ہو۔ لیکن مجرم ءَ یک قانون ءِ کٹہرہ ءِ تہ ءَ کارنت، یک عدالت ءَ پیشی کننت، آئی ماس پسن گوں آئی ملاقات ءِ ہم اجازت تک بیت، لیکن اے لاپتہ کنگ، اے ہچ یک قسم قانون ءِ تہ نیست۔ اما ایشی خاطر بالکل ادا احتجاج ءَ نشتگ۔ مروچی احتجاج ءِ نندگ ءِ مقصد ایش انت کہ 8 تاریخ ءَ ہمے دو کسانیں زاگ، یعنی نو عمریں زاگ، بالکل کسانیں زاگ کہ محمد عاصم ولد محمد یعقوب، بلاول ولد محمد اقبال، اندے گونڈیں کسانیں زاگ انت، چونکہ آ مغرب ءَ شہ سراوان ءَ بذریعہ موٹر سائیکل در کاینت، تو یک کارے واسطہ بازار ءَ کاینت۔ اور بازار ءَ 15، 20 منٹ ءَ پد فوراً آ فون کننت، اطلاع دینت کہ بھئی ہمے پشتا فورس کپتگ انت، ہو سکتا ہے کہ استاں مارا بہ برنت۔ شاہی پد کہ استاں فون کٹ بیت انت اور آ حال تک لاپتہ ہیں۔ ہمے مروچی دے نندگ ءِ مقصد صرف ہماوانی بازیابی ءِ خاطر ہے۔ اور من کسے شہ پورا خاران عوام ءَ پرجوش کسے اپیل کنیں کہ برائے کرم مروچی بیاینت، گوں ما تعاون بکننت تاکہ ہمے مردم بازیاب بہ بینت۔ ورنہ اے ہاچ کسے ہر کسے تا لگیتا اور ہر کسے مزید لگیت۔ شکریہ۔ قرآن ءِ شکریہ ادا کنیں کہ مروچے شہ کلی سراوان ءَ دو کمسنیں زاگ چست بوتا کہ آوانی عمر 13 سال اور 12 سال ایں۔ گوں افسوس ءَ گوشگ ءَ بی شہ سراوان ءِ سرا یک کمے براسے چست بو، مختیار مینگل، مروچے ہر 6 ماہ پورا بئیگ ءَ انت، لیکن تا پتا نیست انت و آئی بازیابی ءِ ہچ امکانات نیست انت۔ گو کہ مروچ ما آتگاں ادا ایز علاقہ، ایز براس، ایز خیرخواہ، ایز ہمدرد۔ پدا منی مہربان گوشنت کہ شما اپوزیشن والا علاقہ نمائندہ گوشت۔ اگہ ایشی ذمہ دار بازار صدر انت تو ماہر گوشاں۔ اگہ ایشی ذمہ دار علاقہ مزدور صدر انت تو ماہر گوشاں۔ اگہ مروچ علاقہ نمائندہ ثنا بلوچ بوتیں تو آئی اولی گوشوک ندیم بلوچ ات کہ آئرا گوشتے۔ گو کہ ادارہ علاقہ نمائندہ گپا زورنت۔ اداران سربراہ علاقہ نمائندہ محتاج انت، ہر چیز مشورہ بی گماوان بی۔ اگر مروچے داجان کمبرانی برازا قصوروار اتاں تو شعیب نوشروانی صاحبہ وتی پارٹی ءِ رہنما سردار علی احمد کمبرانی صاحب را رنگ کرتے کہ اے زاگاں قصوری کرتے ایشاں بیارت۔ آئی سردار علی مراد کمبرانی صاحب را رنگ کرتے کہ اے زاگاں قصوری کرتے ایشاں بیارت، ہما اداران دیما پیش کنت، ایشانی ہما تفتیش کناں، واپس سردار علی احمد و سردار علی مراد صاحب دست ایش دیں۔ گوں افسوس ءَ گوشگ ءَ بی، اے زاگاں قصورے نہ کرتا، اگہ کرتگش پاکستان ءِ آئین، پاکستان ءِ عدالت، گڑا چیا جوڑ انت؟ تہ مخلوق ءَ را کائے شپ ءِ نیما چست کنے، پدا بی ڈپٹی کمشنر و ہما سربراہ، ہما علاقہ ءِ نمائندہ گوشی اپوزیشن والا ادا کائن تقریر کناں۔ اللہ زان ما پہ تقریر نہ آتگاں، تقریر فورم استاں، لیکن ما پہ یک دردے آتگاں کہ خاران ہر زاگی چست بی، گناہی ناجائز بی، تو اما سرفہرست گناہ علاقہ یا، گناہ زاگان، گناہ زالبولان، گناہ بیگواہیں گس والا اما ہمدردی کننت، سر کرتہ و انگت کننت۔ من شہ شعیب نوشروانی گزارش کنی کہ تہ مروچ علاقہ نمائندہ، ترا دو منسٹری ہستن، لیکن تہ بایدین تہ اداران بگوش کہ مخلوق زاگان اے وڑ گار و بیگواہ مکنن، آون تفشیش کنے، آون ہر چیز کنے، آون ہر کہ با عزت کاری تی دپیش کن۔ باز باز مہربان۔